السلام علیکم، میرا نام محمد حمزہ، یوٹیوب چینل حمزہ ماری۔ جنہیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی مارے، مارا چینل کوں سبسکرائب ولا کرے۔ اڄ دی مزیدار ویڈیو شروع۔ خیر ہے کہ سویلے سویلے جو ہے نا کݙے ویندے پئے، موٹر سائیکل تیار تے اساں ڄلدے پئے ہیں۔ تہاکوں ݙو ترے ݙیہاڑے پہلے میں تہاکوں ݙکھایا کہ اساں ڳئے ہاسے چوکی تے، تے چوکی تے کائنی ڳئے، اوندے نال جیڑھی زمین ہے اتھے ڳئے ہاسے زمین کوں پاݨی لاوݨ، کیونکہ پہلا کماد ہے، اڄ ڄلدے پئے سے ݙوجھا پاݨی لاوݨ۔ سولر پہلے چھک ڳئے نا، او میݙے ہوݨی، او تہاکوں سین ݙکھاواں۔ تو اڳے تہاکوں سین ݙکھاواں میں۔ او ݙیکھو سامݨے سولر ویندا پئے، میں ڄلداں تے، ٹھیک ہے نا؟ میں اتھی پڄدے سے ولا جائے، باقی جائے معاملات تے جلد تہاکوں ݙکھیندا۔ تے یار کھاد وی گھنݨی، کھاد وی گھندوں، تے اتھی جلد پاݨی وی لیندوں، اتھی ولا جلد تہاکوں ملدوں۔ تساں ݙسو اتنی جلدی تھی تے والا کہنا سے میں ایک کوہاڑا چاچو ہوݨاں گھر، او چا تے، چاوݨ ڳیا، او چا تے آیا تے ولا اے رکھ تے گھر ولا ڄلدوں سولر تے۔ فائنلی کہ اساں ہݨ اتھیں پڄے ہیں سولر تے، سولر تے اتھیں اے بور وی حالی کیونکہ پیو میݙے ہوݨی کائنی پڄے، چاچو وی نال کھڑے تے ݙیکھو زمین رقبہ کہ پیو میݙے ہوݨی جلیا ویسن ولا تہاݙے سامݨے میں آمساں۔ 10-15 منٹ پہلے اساں آئے سے تے 10-15 منٹ انتظار کرݨ دے بعد حالی وی ݙیکھو مین روڈ تے کوئی سولر کوئی نہیں آمدا پیا کیونکہ میں ݙیہدا پیاں کہ پیو میݙے ہوݨی آ ڳئے۔ فائنلی 10-15 منٹ ٻیا انتظار کرݨ دے بعد سولر آ ڳئے، پیو میݙا چھکی ودے وچ جو جاوید وی ٻیٹھے، اے ساݙا مرتضیٰ وی کھڑے، چاچو اے پرویز مونڈھا اے وی نال ٻیٹھے، سولر سیٹ کر تے ولا تہاݙے سامݨے۔ میں جو ہے نا ویندا پیا کھاد چاوݨ، سولر سیٹ تھیندا پیا، پیو ہوݨی کریندے پئے تے میں ڄلدا کھاد چاوݨ گوارا، کھاد چا تے ولا تہاݙے سامݨے آمدا۔ اتھاں میں آیا تاں دکان بند ہے، جیویں دکان کھلسے ولے تو کھاد چا تے گھر۔ تہاݙے سامݨے ڳیا، اتھیں ویڈیو بݨایم، اتھیں دکان بند ہے، جیویں دکان کھلسے ولا ویساں کھاد چا آمساں والی پاݨی لاؤ۔ فائنلی بور پاݨی چا ڳئے تے سولر چلدا پیا ہݨ۔ میں ویندا کھاد چاوݨ، کھاد چا تے پاݨی لیندوں، پاݨی لا تے ولا جیڑھے باقی سین تہاکوں ݙکھیندا۔ اے ݙیکھو بور چل ڳئے۔ تے پہنچ تے تک اے ݙیکھو جیڑھا میں کھاد گھن گوارا، اے گوارا پیو نے چٹیندا ودے ہوئے پہلے، ادھر پہلے جیڑھا میں تہاکوں ݙکھایا ہم کہ اساں پلاوݨ ایسے تے ارادہ وی ہاسے تے گوارا کھاد وی چٹیندے پئے سے تے اساں پاݨی وی لیندے پئے سے، ڄلدوں ݙیہدوں کہ پاݨی کتھاں پڄے۔ ٹھیک ہے، ویڈیو کوں لائک کر گھنو، سبسکرائب کر گھنو، شیئر کر گھنو۔ ولا ویڈیو شروع کیتی کھڑے سے، ولا مزیدار کرنا ویڈیو شروع۔ مطلب کھاد چٹیندا ودے، ڄلدوں پاݨی ݙیہدوں پاݨی کتھاں آ ڳیا، ولا ڄلدوں گھر، گھر بھوں سے، بھوں لوا تے ولا ہی گھنسوں۔ ڄلدے پئے ہیں پاݨی کوں ݙیہدے ہیں، پاݨی کتھاں پُڄا ودے، ڄلدوں اتھاں ہی سامݨے جیڑھا ہی موڑ ہے، پاݨی اتے آمدے، اتھیں ݙیہدوں کہ پاݨی اے یا کوئی نہ، اتھاں ݙیہدوں پاݨی، پاݨی حالی تک جیڑھا واٹر تے کائنی ہے، ڄلدوں پاݨی ݙیہدوں، پاݨی کیا سین ہے، سلو ہے نا، ݙیکھو چاند حالی جیڑھا ہݨ 9 the time ہے، ڄلدوں اتھیں ݙیہدوں کہ کیا سین ہے۔ اوئے ہوئے ہوئے، او واو، بیوٹیفل، نائس۔ پاݨی جیڑھا، اے ݙیکھو، آ ڳئے 10 منٹ تک زمین تک پڄسے، میں ویندا بھوں لویندا، بھوں میں اے یا کہنا، ڄلدوں ناشتہ کریندا، ناشتہ کر تے جیڑھا بھوں لویساں، بھوں لا تے ویڈیو اپلوڈ کریساں، کیونکہ شام کوں جیڑھا گھنٹہ آمدے، گھنٹہ ویندی ہے لائٹ، پہلے وقت جیڑھا ویڈیو اپلوڈ کر رہنا۔ پھر پاݨی وی آ ڳئے، ڄلدوں اتھے موٹر سائیکل ڄلداں گھر، ناشتہ کریندا، ویڈیو اپلوڈنگ تے لیندا۔ باقی سین جیڑھا بھوں آ ڳیا، بھوں لوا تے باقی سین بعد ݙیہدوں۔ سب کلا تے فارغ تھی ڳئے سے، ہݨ چاچو جاوید دی واری ہے۔ کیا حال ہے چاچو جاوید؟ ویندے پئے پلاوݨ؟ ہاں، سئیں۔ چوکھی پلیسو؟ 3 ویگھے ہے۔ اچھا، کل تک فارغ تھیسو؟ اچھا، بائے بائے، ٹاٹا۔ میں کلپ بݨا، میں چاچو جاوید والے بس والے کوں خوش کروں۔ ہمت کر، ہمت کر۔ خیر ہے، کیوں پاݨی مریندا پئیں؟ کھوہ والی جا تے پک ویسے۔ اے میں اݙوں چوکی توں آیا ہاں، زمین پاݨی لوا تے میں اتھاں ݙٹھم جاں اے پھل پاݨی تے کم کیتی پئے، میں پتہ کروں جاں نوں کیا تھی ڳئی۔ ہاں۔ ٻیا۔ ٻیا ٹھیک۔ طبیعت صحت؟ اللہ دا شکر ہے۔ شکر ہے۔ پاݨی کتھوں لے، اتھاں پھل ݙیندا پئے۔ ہاں؟ اتھاں پھل، اے ݙیکھو، اتھاں ݙیکھو چا تے اتھاں پھل ہے، اتھاں ادھا ہے۔ اتھاں میرا پلیٹا اتے پن، اتھاں ٹرالی ہے، فرق وی ہوندے۔ تے اچھا، میں گھر ناشتہ کر گھناں ولا بھوں ݙے، بھوں لویندے ولا ڄلدوں چوکی تے۔ پلیٹا صفا کائنی آلیاں۔ ہاں؟ پلیٹا صفا کائنی۔ اچھا، اچھا، یار، پلیٹا صفا کائنی، ناشتہ کر گھنوں۔ تے پیڑے پمسے کجھ کم تھیوے ولا۔ ہاں، صفا کریسے۔ اچھا، اچھا، ولا ڄلدوں، بھوں لویندوں، بھوں لوا تے ولا ڄلدوں چوکی تے، پاݨی لا تے ولا آمسوں گھر۔ ڄلدوں ناشتہ کر ولا کر سامݨے آندوں۔ جس کے ارجنٹ تے یوریا کھاد دی چا تے جاوید تے آئے ہیں، جاوید او سامݨے کھڑے۔ میں اوکوں سݙیندا کھڑاں، چا جاوید! کوئی رسپانس ہی کائنی ݙیندا پیا کہ اوکوں میں ڳالھ سمجھ ہی کائنی آندی۔ میں کھاد تے کیویں چھوڑ تے ونڄاں تے ولا اوکوں سݙیندا او ارجنٹ تے کھاد چیندے ولا ڄلدوں آپاں گھر۔ ٹھیک ہے، ولاگ ختم اینڈ بائے بائے، ٹاٹا، اپݨا خیال رکھیوے، بائے بائے۔ تہاکوں جیویں پتہ کہ میں ڳیا ودا ہم گھر، گھر جیویں ڳیا ہم تے ولا میں آیا، گھاہ شاہ کپ تے ہر شے کم کر تے میں آیا تے ولا چل جاوید نال ڳئے، کیونکہ ساݙی بات جاوید چلاوݨا ہا۔ اے ݙیکھو کجھ ݙے وی پاݨی آ ڳئے، زمین ساری پیچ ڳئی، میں تہاکوں ݙکھینداں کہ ساری زمین پیچ ڳئی ہے۔ پیچݨ دے بعد ولاگ دا کریندوں اینڈ، اینڈ کر تے ولا میں نویں ولاگ نال، ٹھیک ہے، ڄلدا تہاکوں ݙکھینداں وی ہے پی کافی پیچ ڳئی۔ تے میں کہنا ہم نا، میں ہم گھر تے تھا، میرے والد صاحب جو ہے نا، وہ پلین ہے۔ تے پچھلے ولاگ میں وی ہم، میرے والد صاحب، ایں دفعہ میں جو ہے نا گھر کم کرݨ ڳیا تے چلو پیو نے ٻیٹھے ڳئے۔ ٹھیک ہے، اے ݙیکھو سین۔ ݙیکھو سامݨے جو ہے نا پروں ساری کݨک کپیندی، کیونکہ میں پروں نہیں ونڄ سڳدا، کیونکہ انہاں دی جو ہے فیملی ہے، کہیں دی فیملی کوں ولاگ ݙکھاوݨ کوئی چنڳی ڳالھ کوئی نہیں، ٹھیک ہے نا؟ انہاں دی پچھ تے ولا بندہ جو ہے نا فیملی کوں ݙکھا سڳدے، بلکہ میں نہیں ݙکھا سڳدا۔ تے اے ڳوی سے ولا تہاکوں اے پاݨی۔ تے ٹھیک ہے، میں ہݨ ڄلدوں ولاگ دا اینڈ کریندوں۔ اگر تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں لائک کریوے، نہ لڳی ہووے تاں سبسکرائب کریوے، اڳے دوستاں کوں شیئر کریوے۔ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد، اوکے حافظ۔ آخر کار میکوں جیݨا اتھوں لاہوݨا تے چاچا جاوید نے ونڄݨا پئے ڳئے۔ چاچا جاوید حال ہی وی کہی چا تے کم پیا کریندے، میں اسی ڄلدا اوکوں سمجھیندا، سمجھا تے ڄلدوں گھر۔ تہاکوں جیویں پتہ کہ میں ڳیا ودا ہم گھر، گھر جیویں ڳیا ہم تے ولا میں آیا، گھاہ شاہ کپ تے ہر شے کم کر تے میں آیا تے ولا چل جاوید نال ڳئے، کیونکہ ساݙی بات جاوید چلاوݨا ہا۔ اے ݙیکھو کجھ ݙے وی پاݨی آ ڳئے، زمین ساری پیچ ڳئی، میں تہاکوں ݙکھینداں کہ ساری زمین پیچ ڳئی ہے۔ پیچݨ دے بعد ولاگ دا کریندوں اینڈ، اینڈ کر تے ولا میں نویں ولاگ نال، ٹھیک ہے، ڄلدا تہاکوں ݙکھینداں وی ہے پی کافی پیچ ڳئی۔ تے میں کہنا ہم نا، میں ہم گھر تے تھا، میرے والد صاحب جو ہے نا، وہ پلین ہے۔ تے پچھلے ولاگ میں وی ہم، میرے والد صاحب، ایں دفعہ میں جو ہے نا گھر کم کرݨ ڳیا تے چلو پیو نے ٻیٹھے ڳئے۔ ٹھیک ہے، اے ݙیکھو سین۔ ݙیکھو سامݨے جو ہے نا پروں ساری کݨک کپیندی، کیونکہ میں پروں نہیں ونڄ سڳدا، کیونکہ انہاں دی جو ہے فیملی ہے، کہیں دی فیملی کوں ولاگ ݙکھاوݨ کوئی چنڳی ڳالھ کوئی نہیں، ٹھیک ہے نا؟ انہاں دی پچھ تے ولا بندہ جو ہے نا فیملی کوں ݙکھا سڳدے، بلکہ میں نہیں ݙکھا سڳدا۔ تے اے ڳوی سے ولا تہاکوں اے پاݨی۔ تے ٹھیک ہے، میں ہݨ ڄلدوں ولاگ دا اینڈ کریندوں۔ اگر تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں لائک کریوے، نہ لڳی ہووے تاں سبسکرائب کریوے، اڳے دوستاں کوں شیئر کریوے۔ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد، اوکے حافظ۔